اسان جي روڊ رستن جا پئسا آهن جيڪي هي کائن ٿا، اسپتالن ۾ جيڪي پئسا فنڊ اچڻا آهن هي اهي کائن ٿا، توهان جي اسڪول ۾ ڪلر جا پئسا، توهان جي اسڪول ۾ پکا، توهان جي اسڪول جا باٿ روم، توهان جي اسڪول ۾ وڻن جا پئسا هي زرداري ان جو پٽ گڏجي کايو وڃن. ان جي ڪري اسان نعرو هڻندا آهيون ته اسان جو دشمن ڌاريو آهي پر ان سان گڏ جيڪي اسان جي گهر جا آهن جن کي اسين عزت ووٽ ڏئي اسان موڪليو آهي اهي به دشمن جي هٿيار بڻجي اسان کي نقصان پهچائين ٿا. انهن کي اسان کي وائکو ڪرڻو پوندو، انهن جي آڏو اسان کي بند ٻڌڻو پوندو. ڇو ته ٻاهرين دشمن کي ماري سگهجي ٿو پر گهر جي دشمن کي مارڻ ڏکيو آهي. هي گهر جا دشمن گهر جا ٽپڙ کپائين، گهر جو ڇو ته هنن کي سڄي خبر هوندي آهي ته ڪهڙي وقت اسان سمهون ٿا. جنهن جي ڪري توهان کي سڀاڻي اسين ڪوڙا ٿي ويا آهيون، سياست ڪيون ٿا، ڊڪون ٿا، سڀاڻي اوهان کي هن سنڌ جو سڄو بار کڻڻو آهي. ان لاء پڙهو، سٺو پڙهو، سمجهدار ٿيو، صاف سٿرا رهو، سٺو ڪجهه کائو، سٺو ڳالهايو، سٺيون ڳالهيون ٻڌو ۽ وڏڙن کان پڇو، سوال ڪيو، پنهنجي استاد کان سوال ڪيو. ڊراما به ڏسو ته اهڙا ڏسو جنهن ۾ توهان کي ڪا نئين شيء ملي. سائنس جا ڊراما ڏسو، ڪتاب پڙهو، ڪهاڻيون پڙهو، پنهنجي پيء ماء کان سوال ڪيو. سوال ڪندؤ ته توهان جي رستي تي جيڪي به ڪنڊا هوندا نه اهي پري ٿي ويندا. رستو توهان جو ڪليئر. سوال نه ڪندؤ ته توهان ٻوهي ۾ پوندؤ. ائين چوندا آهن ته پڇڻا نه منجهڻا. پڇڻا نه منجهڻا جو مطلب اهو هوندو آهي جو خبر چار هوندي نه ته اها ڪنهن پڇيو بابا وڃان پيو هن رستي سان ٻڌايو ته ڪيئن هوندو رستو؟ ٻڌائيندا ته ٻه رستا ٽي اٿئي. هڪڙو رستو آهي سٺو پر ٿورو پريان ويندو. ٻيو آهي شارٽ ڪٽ ننڍو پر انهي ۾ ڪنڊا ٻنڊا گهڻا آهن. پوء ڇا ڪجي؟ ٿورو پريان وڃجي صفائي واري پاسي کان. زندگي به ائين آهي. تڪڙ نه ڪجي. معنيٰ مون کي هاڻي جو هاڻي ملي. جڏهن توهان لالچ وڌندي نه توهان کي نقصان ٿيندو. توهان پنهنجي واري جو، پنهنجي وقت جو انتظار ڪيو، پنهنجي محنت لڳاتار ڪيو. توهان کي هن زماني ۾ جيڪو به ماڻڻ چاهيندو اهو توهان کي ملي ويندو. زبردست تون ٻڌاء تون ڇا سوچيندو آهين وڏو ٿي ڇا ڪندين؟ احمد سوچ نه معنيٰ ٻڌاء جيڪو تنهنجي دل ۾ اچي. نوڪري ڪر ٺيڪ آهي. سنڌ کي نعرا هڻينداسين. سنڌ کي وڏو ڪنداسين. زبردست. سنڌ کي بڻائينداسين. زبردست ڇو ته خبر اهي اسان هن وقت هي رڙيون ڪيون ٿا نه اهو اسان پنهنجي حصي جو ڪم ٿا ڪيون سڀاڻي توهان اسان جي جڳهه تي ايندؤ اسان مري وينداسين يا شهيد ٿي وڃون يا قتل ٿي وڃون يا ائين ئي کٽ تي سمهي پوي مري وڃون سڀاڻي توهان کي وري توهان جي پويون نسل ايندا وري توهان کي انهن کي تيار ڪرڻو آهي. وطن جيڪي هوندا آهن ته اهي هڪڙو ماڻهو نه بچائيندو آهي وطن کي سمورا وطن جا ماڻهو ننڍا ٻار پوڙها جوان ڇوڪريون ڇوڪرا ڀينرون ڀائرون جنس جو نه هوندو آهي ته هي ڇوڪري آهي ته يا ڪمزور آهي نه ڇوڪري ۽ ڇوڪري جو فرق ئي ناهي سڀ ان جا ٻچا هوندا آهن. سٺو پڙهندين تنهنجي لاء رستا آساني سان کلندا. تون به پڙهه. قرآن شريف سٺي شيء آهي ان شيء کان انڪار ناهي پر هي جيڪا اسان جي دنياوي تعليم آهي اها جيڪي دعا آهي قرآن پڙهندو ته پڙهندو ربنا آتنا في الدنيا اي منهنجا الله مان تو گهران ٿو منهنجي دنيا جيڪا آهي اها به سٺي هجي ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخرة حسنه منهنجي دنيا به سٺي ڪر منهنجي آخرت به سٺي ڪر. دنيا ۾ سٺي ٿيڻ جي لاء محنت ڪرڻي پوندي ۽ ڪا به شيء پاڻ هورتو نه ٿيندي اسان کي ان لاء محنت ڪرڻي آهي. ڪهڙو سيپارو پڙهندو آهين قرآن شريف؟ مطلب قرآن شريف يا پڙهي ٿو يا اڃا قاعدو ٿو پڙهي؟ سٺي ڳالهه آهي پڙهو جيڪو وڻيو پڙهو سڀ شيء ڪيو پر سچ ڳالهايو بهادر ٿيو ڪوڙ نه ڳالهايو ڀلي تڪليف پهچي پر ڪوڙ نه ڳالهايو. هڪ ته اهڙو ڪم ئي نه ڪجي جو ڪوڙ ڳالهائڻو پوي پر جي غلطي ٿي وڃي نقصان ٿي پئي ته انهي مون جان ڇڏائڻ جو بهترين طريقو اهو آهي ته چئجي ته ها مون کان غلطي ٿي وئي. ڪوڙ هڻندؤ نه هڪڙو توهان کي سئو ٻيا ڪوڙ هڻڻا پوندا ۽ پوء توهان جو جي وڏي انرجي توهان جي سڄي طاقت ان ۾ لڳي ويندي ته هاڻي ان هڪڙي ڪوڙ ۾. راند ۾ کڏيم سڄو ڏينهن راند کڏيم راند ۾ کڏيم منهنجي ماء صحيح آ سڀ ڪجهه راند ۾ کڏيم هي اڃا ڪوڙ به. واهه سائين واهه. پر هن جو اڳ ۾ چيو ته ماء مري وئي آهي، وري ٻيهر اچي چيائين ته جيڪو آهي ماء بيمار ٿي پئي آهي.